السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انشاءاللہ 27 اکتوبر ءِ وائی چوک ءِ احتجاجی دھرنا ءِ تیاری آخری مرحلہ ءَ انشاءاللہ۔ اللہ تعالی ءِ مدد و قوم ءِ جذبہ ءَ گوں انشاءاللہ تاریخی عظیم الشان احتجاجی دھرنا بی وتی حقانی واسطہ انشاءاللہ۔ ہمے سلسلہ ءَ باندا عوامی پیدل مارچ ملا بند ءَ بگر تا کہ پدا واپسی ءَ ٹوباگ وارڈ تک انشاءاللہ عوامی مارچ بی پیدل۔ باندا 3 بجا ملا بند وارڈ ءَ ما جمع بئیں خالد بن ولید مسجد ءِ کرا۔ پدا گوتری وارڈ، شادو بند وارڈ، ڈوریا، شیخ عمر وارڈ، ملا فاضل چوک، گزروان وارڈ، بلوچ وارڈ، نگوری وارڈ، تھانہ وارڈ، خضرا مسجد ءِ کرا چہ میر لال بخش وارڈ، سورابی وارڈ، ٹوباگ وارڈ، تاکہ پدا واپس حق دو تحریک ءِ دفتر۔ 3 بجا سجیں سنگت جمع بہ بیتاں خالد بن ولید مسجد ملا بند ءَ۔ پدا ہرچ وارڈ ءِ کونسلر و پدا وتی تیاریاں اوں بکناں، ما آیاں کنیں، وتی عوام پنجی استقبال اوں کناں، و ہمراہی مئے آیاں کناں انشاءاللہ، تاکہ پیدل پورے شہر ءِ مردماناں بھی دعوت دئیں، آ کہ بھرپور شرکت بکناں 11 بجے ریلی ءَ کہ عمر بن خطاب مسجد ءَ چہ در کئے۔ ما سجیں وارڈانی کونسلرزاں، وتی ورکراں، وتی کارکناناں، سجناں گزارش کناں کہ بھرپور اشی ءِ تیاری ءَ بکنے۔ اور باندا 3 بجا خالد بن ولید مسجد ملا بند وارڈ ءَ جمع بئے۔ آئی ءَ بعد کہ کونسلر ہستاں وارڈانی، وتی وارڈ ءِ تیاری بکنے و استقبال بکنے و اعلانات بھی کنا کنے انشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔